خیر زه یې لندن کې اجتماع کې یم خیره ماښام له به یې کله بیا به ختم شو یار بھائی شور شغرت نظام وساتئ او څومره ملګري چې د پنډال نه وروستو دي اخوا دېخوا دي هغوی لره پکار ده چې پنډال ته دننه تشریف راوړي لږ لږ رامخکې شي جزاکم الله الحمد لله الحمد لله العلي الكبير الكبير المتعال الحمد لله الذي لا شريك له في الذات والصفات والصلاة والسلام على من أرسل بالبراهين والبينات وعلى آله وأصحابه وأهل بيته الطيبين الطاهرات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا قبل لفي ضلال مبين وقال تعالى ربنا وبعث فيهم رسولا من ربك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس وقال النبي صلى الله تعالى عليه وسلم بعثت لأتمم مكارم الأخلاق وقال النبي صلى الله تعالى عليه وسلم إنما بعثت معلما
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اتر کر حرا سے سوئے قوم آیا، اتر کر حرا سے سوئے قوم آیا، اور ایک نسخہ کیمیا ساتھ لایا. وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی، عرب کی زمین ساری جس نے ہلا دی. کتاب خدا میں یہ تاثیر دیکھی، کتاب خدا میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی. انتہائی قابل عزت، قابل احترام علماء کرام، شیوخ عظام او ددی علاقے ملکن ڈویژن او د بٹخیلی او ددی الڈن ڈیرے او د گردو نواح نراغلی غیرت مندو، جرت مندو، مشرانو، کشرانو، موحدینو، ملگرو، السلام علیکم. ستاسے نن پد عظیم الشان اجتماع کے د شرکت موقرات میلاو شلا. دیر علماء کرام بیاننا اکڑل او رستو بہم دا سلسلہ روانوی. عزیزانو، دا اللہ دیر لوے فضل اور احسان دے، دا خود چاہ تصور ہم نو، دا خلق و ذہنونو کی خدا خبر ہوا کہ منگا موحدین ختم کرل، منگ موحدین چرے رک کرل، منگا موحدین مٹاو کرل. لیکن زدہ ضرور منم کہ دادا غی و کوشش و محنتو، دادا غی عزائمو، لیکن اللہ گواہ دے ددی مثال دادا آغا ونی دے چکلا داغے سانگی کٹکڑیشی و شاخ تراشی ہوشی نو چے بہار رازی پسرلے رازی او خزان تیرشی نو داغے سانگی داغے میوی او داغے گلون چے دے داد تیرشی وقت نفسو چند باندے زیادی. او نندا اجتماع داد دے ثبوت تے، داد دے بین دلیل دے کہ حق پا دنیا کے مٹاوے دلو دا پارا ندے راگلے، حق پا دنیا کے دباوے دلو ندے راگلے. حق خواغا دے دا چے سمرے دباوے دب اگمر اچت روانی، اور انشاءاللہ روان بھائی وہ انشاءاللہ. عزیزانو، شیوخ راضی شیخ القرآن والحدیث حضرت العلامہ مولانا محمد طیب طاہری صاحب حفظہ اللہ وتعالی ورعاہ وعطال اللہ عمرہ. اللہ دے دا غیب جن کے علم و عمل کی برکتون واچے، دا غیب خصوصی خطاب ہوئی او کسان را روان دی جم کے بکینے مضبوط بکینے. علماء با خبری کئی دا موقع بار بار دا سے نرازی او بیا دمرا کسان او دمرا موحدین پیوزے کی راجمہ کیدل دا یو بل تکاتل او دا ملاقات موقع دا دیر لوی غنیمت تے، دا دیر لوی احسان دے. منخو اللہ تا دعا کرو چی اللہ زمنگ مین امستاد پارا دا، زمنگ محبت امستاد پارا دے، زمنگ راغنڈ امستاد پارا دا، زمنگ یوزے کیدل استاد پارا دی. ستا پا مین را یوزے کیگو، ستا پا مین اللہ جدا کیگو، او
ستا پیغمبر ویلی کہ ستا پا مینہ راجو دا کی گی ستا پا مینہ جدا کی گی تو اللہ دا عرش سورے ورکے نو اللہ منگتا دا دنیا تکلیف برداشت دے قبول دے منگتا دا دنیا دا گرمے مقبول دی منظور دی اللہ خوئے اللہ دا دی پا بدلا کی منگلہ دا آخر دا قیامت پر ازے دا خپل عرش سورے نصیب کی چالا پکار دے غیدی ہوئی کنا آمین عزیزانو نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم اللہ پیودا سے ماحول کے پیدا کرے دے کہ ہر طرف تا تیارہ دا ہر طرف تا ظلم دے ہر طرف تا جہالت دے ہر طرف تا تیریدی قتل دے غارت دے ہر سروان دی نہ حلال شتے نہ حرام شتے بس یو گڑ وڑا لانجا شورو دا اللہ پیغمبر پدا سے ماحول کے را پیدا کرے دے او اللہ ویری دی احسانات خود کیوں کڑی دی پہ انسانیت باندے وسیوں کئی روان وئی کی گیبا پہ ہر انسان بے شمار انعامات اور احسانات تھی لیکن کم احسان چی اللہ محمد رسول اللہ پہ ذریعہ بدی امت کڑے دے جب منگلے اللہ محمد عربی راگ کو دی امت لا اللہ وئی ہر احسان میں وجدتے تزما دے اس احسان شکریہ نشی ادا کولے تزما دے احسانات و انعامات و شکر حق نشی ادا کولے لیکن دا آگا انعام دے دا آگا احسان دے زمان موحدین و مسلمانان انہوں واؤرے کہ دا آگا احسان دے کہ اللہ بخبل دیتا احسان ویلی دی اللہ ہوئی چی دیتا زب بخبل احسان وی ما لقد من اللہ علی المؤمنین لقد من اللہ علی المؤمنین البتہ تحقیق اللہ احسان کرے دے لام تاکید قد حرف تحقیق ماضی باندے داخل شوے دے علماء لکی چمانا کی مانا بد قسم کی لقد من اللہ علی المؤمنین اللہ وی زمان پخبر ذات باندے قسم وی جمانے لوئے احسان کرے دے سے احسان دے تاسولے مال در کرے دے دا احسان تاسولے مرس پگمے پیدا کری دی نا کم احسان کرے دے اذ بعث فیہم رسولا اذ بعث فیہم رسولا لوئے احسان کرے دے رسولن بندے تنوین تعظیم دے او دا ڈبل تعظیم دے عظمت والا پیغمبر رالے گلے دے شان والا پیغمبر رالے گلے دے خود پیریانو ننا دا ملائکون ننا دا بل مخلوق ننا دا کم خوانا من انفسہم ام ستاسو ندے ستاسو دا جنس ندے دے انسانانو دے دے ابراہیم خلیل اللہ دا اولاد ندے دے اسماعیل علیہ السلام دا نصب ندے اللہ اکبر اللہ وی سکی چراغ لے دے سلام رالے گلے دے اللہ وی اتلو علیہم آیاتی دا غکار دا دے جبر انسانانو باندے دا اللہ دا آیتنو تلاوت کوئی دسیشی تلاوت کوئی یتلو علیہم آیاتی تلاوت کی او جکم تلاوت واوری خوال راشی نو ویزکیہم اولی پاکی دا شرکنا دا کفرنا کلچ پاکی صفاشی نو پیاس کی ویعلموہم الکتاب والحکمہ پیاورتا دا قرآن و دا سنت تعلیم ورکی جد شرک پگن کی پلیت ہوئی نو قرآن داغا سینی تک تکی گی اگا پا قرآن نشی کوئے دے نو اول یزکیہم اول سر سکی پاکی بیا ویعلمهم الکتاب والحکمہ ہم دق وجدا کم خلقو عقیدہ کی چی شرک دے کم خلقو کی چی بدعاتی دے دے وصول گئی دے با زان تو مولاوی
لوئے لوئے علامہ فہم ہوئی لیکن پلا میں قسم دو با قرآن باندے نبوئی گی فہم دا قرآن نبا خالی او دقا شانت فقاہت دا حدیث نبا خالی خبری بکئی قرآن بوئی شرک بثابت ہے قرآن بوئی شرک بثابت ہے حدیث بوئی سب ثابت ہے شرک بثابت ہے بدعات بثابت ہے دا احادیث ہونا دا سنگ پوہ دے دا پدے محرون دی دا چرتک ہوئی نو دا پیغمبر کا یزکیہم پاکی بے ویعلمہم الکتاب والحکمہ یا بورتا کتاب تعلیم اور کئی پا قرآن بے پوکے گریزوانا اللہ پیغمبر دانوے جدلوے مالدارہ کورنے جو پیدا کرے دے اللہ پیغمبر چرتا سرمایہ دار پا کور کے پیدا کرے دے نانا پیغمبر دا سے کورنے جدا عام الفیل پا کال پیدا شوئے دے پا کم کال باندی جی اب رہا کعبہ تبا کولا کعبہ ارتا ہولا اللہ داغ پا لخکر باندے دا سے کانی ورہولی دی جنیس تو نابود اکڑل جدہ تباشم پدقہ کال محمد رسول اللہ پیدا شوئے دے او دا سے قرآن ہے کہ پیدا شوئے دے جدہ امام الانبیاء والدہ آمین ہوئی کہ پدغ سار پدغ شپا پیغمبر پیدا کی گی او دا سے تیارہ دا گورم زماکور کی دڑیوی دا چرار دا پارا تیلم نشت دے دا رنا کولو دا پارا پڑیوہ کی پلاٹین کی تیل ہم نشت دے دا سے قرآن ہے کہ پیدا کرے دے اللہ اکبر او بیا جرہ پیدا شو نو یقصو پلارے تیل اول واغس مورچے پیلو شپگو کال عمر کے دے مور واغس تلا پیغمبر دا شانتے پا دنیا کے دے انسانانو چکم سہاری ہوئی اللہ یو سہارا واغس تلا یو سہارا دی پور تکری نکل راگے اللہ تی نکم واغس پاک مرگ راگے ترل راگے اللہ اکبر آخر اغتیم رخصت شو اللہ اکبر بخیلی والا ہو ملکن دویجن والا ہو ہوا اور پیغمبر پدا سے حالاتو کی نوئی کی گی او چروان دے لڑک پنتا علق والے تا نو دا کافرانو دا مشرکینو گڑی بیزی سرائی گڑی بیزی سرائی دی یادے بیا جکل خضوان شباب ترسی تجارت شروع کو کاروبار شروع کو اور دیر لوئی کاروبار کی حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ سرا کاروبار کی شراکت تے آخر آغا روز رالا پینزیش تو کال عمر کی ام المومنین حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ سرا نکاح شو ام المومنین دا پیغمبر پر نکاح کی راغ للا حضرت ابراہیم چل پیغمبر زیدے دن علاوہ نور طول بچی دا امام الانبیاء دک خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ پیدا شیری آغا رضرالا پیغمبر چلے تری کالا چکل سلیختم کال تورسیر غار حراک ورد اللہ جبریل راو لے گو او دا قرآن کریم پینزا آیتون ورد پا اول روز کی آواز لکڑل او اول حکم نسور کرے دے اقرا یہ گئے ملکن والوں کا نا اول حکم سو اقرا ویا پیغمبر قرآن اول روزن دا قرآن حکم دے اقرا بسم ربک اللذی خلق دا قرآن حکم ورطور کرے دے دالولا دے نبی کریم پا جب قرآن جاری شو پیغمبر رائے او دری کالا در روزی دشپی در غرمہ ٹیم پا خلوتوں کی پٹ پٹ لیا دے خلقو تا توحید دعوت ورکی خلقو تا عقیدی دعوت ورکی پٹ پٹ سنگا ایک کی آوازی دیکھو سوک ملگرے نشتا پٹ پٹ لیا دے دری کالا خود دری کالا رسول امام الانبیاء بیاتا سے علی الاعلان اللہ دا وحدانیت اعلان کرے دے
کی چوٹ پر ملائد اللہ توحید اعلان کرے دے او تاسی کرے دے کہ پدی طول عرب اور عجم کی اوڑے رلوے ہنگامہ برپا شوے دا کہ داسی چلو شو خلقو نے یو تو خطا شین زمانگا خدایا ہم تے خودیر بدوی بس میٹنگونا اجلاسونا شوراگان شروع دی دا مشرکین سچلو کو تکلیفونا عذیتونا مصیبتونا اللہ اکبر امام الانبیاء زوجہ مقدسہ حضرت خدیجۃ الکبریٰ ہم وفات شلا او دا امام الانبیاء ترچ دے ابو طالب ہم وفات شو عام دا سیرت کتابوں نبی کبھی عام الحزن دا غم کا کوشوئی خدا دا سیرت کتابوں نویل دی زمان جو بے محقق عالم ڈاکٹر سراج الاسلام حنیف سے لکلی دی کہ دیتا عام الحزن موئے پیغمبر ورطا ندی ویلی عام مورخین ورطا ویلی سیرت نگار ورطا ویلی اب یہ طبقہ دی ملکی گرزی آگا چدا سینی اگر بھائی نہیں ہوئی جی تک تو دندن ہوں تور اور دوبارنا ہوں تور پرا دے پا بازار کے زان کر بھائی نو پدہ کا روزی چرکو سپینہ جامع یا چول دا چانی سندھ چہدہ کتا خود زمان دا ڈلے سڑے ہوتا سپینہ جامع والی یا چول دا خود توری جامع روز دا دیدہ لکھ دی کنا محرم کی نوے تا تورا جامع پریخی دا سپینہ دیا چول دا دیڑے غلط کار کر لے خپکے گا ما جامع خیر دے زڑا تور پکار دے سیوی آو خپکے گا ما دستا سنائے ما جامع خمیا سکتی نا بدا دا اصل کی شے چیدے دا زڑا تور پکار دے اگا مکمل تور دے نو اغید دین دلیلوری سوچ روح کال تا خوزن ویلی کی سر دا حضرت حسین غم کو سپوری کرو وہ شہید آگئی ہو استدلالو نو خیر خدیجۃ الکبریٰ وفات شو ابو طالب وفات شو نبی کریم ملگرتیا مرست ختم شویدہ نبی علیہ السلام پوری مکی والا خو ہر تکلیف دا سے روز بنوی بدخیل والا ملکن والو دا سے روز بنوی کہ پیغمبر کور ترازی حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جپلار تکوری جاری او پمنڈا حملی ہوئی پیغمبر مخدوین نصفا گئی روزانہ راضی اور صفا گئی او پجڑا شوئی چکی بابا ترسوی نبی علیہ السلام لا تبکی یا بنیتی لا تبکی یا بنیتی لری جارما ان اللہ مانعن اباک تو ولی جاڑی اللہ بستاد پلارا مرستوں کی حفاظت بے ان کی بلی جائے جاڑ ملوری خیر دے اگیلے تسلی ورکوا او ادا سے روز رالا چی پوشو مکی والا نمانی زان سر یو مل گرے تیار کم مل گرے غلام مرائے نبی علیہ السلام متبنہ چیزوی ورطوی زید ابن حارثہ ویرازہ او پٹ پٹ روان شل مکی نزی مکی والا خوار سرد کل رازہ وزو طائف تا چرتا ناکشہ سرستاز کو وجو نشتا بس کم چوی خین ہوئے سبحان اللہ شاہ تڑیر پریشان ناظر تاثر زلی زخو تاثرین ہوئے سبحان اللہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر اور خدا سے دے گرمی دا سے دے جماوے خب گرم بھی ہے خدا سے یہ خیل گئی گیا ہے خیر عرض میں کہو نبی علیہ السلام زید ابن حارثہ روانی کرے ویزان سرا
85 کلومیٹر یا 90 کلومیٹر سو طائف تے اس نشتہ دے اوخ نشتہ دے خچر نشتہ دے گاڑے نشتہ دے موٹر پر آڈو لینڈ کروزر جاز نشتہ دے پیغمبر دا 85-90 کلومیٹر لارا پٹا پٹا پیادل تے کڑے دا سمرہ بستڑے شیوی سمرہ بستڑے شیوی آیا پیغمبر طائف نسل روان دے اٹھنا پاڑی سلطلے دے اقتدار کرسی دا پارا مال دولت دا پارا شہرت دا پارا منصب دا پارا نانا دس دا پارا دا اللہ دا قرآن دا پارا دا پیغمبر دا سنت اقبل سنت دا پارا مشن دا توحید دا پارا پیغمبر روان دے لالت کہ ارسے دا طائف دا بنو سقیف 3 سرداران رائیو دیکھل مشران دی دا قوم لیڈران کہ دیشی دا مشران دی دا قوم لیڈران دی کچھتا دی خبر اومن لنکار و جوڑ شی مرست ہوئی اگر دریوانا رونم ناس کی فیوزے کی پیغمبر خوال اللہ کی ناس غوطلا سے مخامت بالکل استرے دے داس استرے دے جدہ تھکاوٹ نہ چور چور دے بے دمی بے خوبنوں داس ناستے اور سوئے اے دا بنو سقیف سردارانو تاسو لرا غلیم مالا اللہ یو مشن والا کڑے دے ماتا اللہ قرآن والا کڑے دے او زد دید پر راغلیم جدا مخلوق پر تیرو کی پروتے دار تیرو نراو باسم دا توحید رناتا اسو زمان مرستا کوئیو کنکوئے طائف والو اے لیڈرانو زمان ملگر دیا کوئی کنکوئے مکی والو خود زمان خبر ندمن لے چرتا اگر دا سے بدبخت ہو کہ یو روغ نے سر راپور تکو اور نبی علیہ السلام توئی اللہ تستان علاوہ بل سکھ نمی لاوی کی نبوت ورلور کڑے وے بل سکھ نو پیغمبر ہے دا پارا تے پیغمبر کڑے سمر سخت خبر ادا او دویم ہوئی کت چرد اللہ پیغمبری نو دا کعبے خلافی گنڈو لی جاؤ کعبہ با خلاف اچھا والے دا گئے گنڈو نو دا سے پہو صدا سے پیغمبر تگوئی اوئی کت چرے پیغمبری نو زباد کعبے دا خلاف کنے وانے کم سری سری بے کم ٹکڑے بے کم تس نس بے کما خطا پیغمبر من لولا تیار نہیں ماں پیغمبر درہم دوکتل چدیس ہوئی اگر آپ آسے اگر ہوئی لا اکلمو کا زدر سرادو خبرنکو زکا کت جرد اللہ نبی اور رشتینے نستا سر خبری او باس مباحثی دا خطرین خالی ندا او کچر درو جنی نزد درو جن سرادو خبرنکو الوارا دروارو دا سے رکھو بالکل رکھو پیغمبر علیہ السلام راہ پاسی دا غفت رواج نہیں خلاف کارو کو دا اوبو تپوسو کا دا فراق تپوسو کا دا دمر لری نے اس خیل پیادل اگلے پیغمبر علیہ السلام راہ پاسی وی طائف سرداران خیر دے اس پروانشتا آسو بدے ردی تاسو کنزلو کڑ تاسو زورت لما آسو دمان مخون ساتو خیر دے خدا خبروں دقل تپٹو ساتھ ہے بارت چگیو نو ہے زکا چی تاسو روڑو چگ کرلا ندا قوم بم پپدلا رشیدے بدما خبر ناوی قوم لیڈر یو سڑے رد کی جو قوم بیا گاڑی ترسی نو تاسو خاموش ہے تاسو لنر آزم بیا خودے قوم تمہیں پریگ دے او چرے مکی والا خبر نہ کہے کنا غبا خان دی خوشحالی گی کہ من نلار اگئی عمر اب کو
زمان میشن برو کاؤ سو نوے لیکن دا سے بدبخت دی چرت دا سکے دل را پاس دل او چغیر ویکلے زوانان را پاس ہے دا قوم بچی را پاس والا مشران ناری نو زنانے را پاس والا وی جدا یو گستاخ را گلے دے دا زمون خدایان نمانی دا رب یو عالم دے سیرت نگار دے اگر یو تیرا عجیب جملہ لکھ لی دا چرتو مشرکانو چدے دا مفاد پا خاطر توحید ٹکراو کھڑے دے زکا چدا طائف والو چک معبودو بتو داغیم لاتو لات منات عزا حبل نو داغی اگا خدای نمسو لات او داغی معبودو او طائف دیر یخا علاقہ دا لکا سواد بحرین مدین مالم جبا خلق سیل لذی نو پا گرمائی کے با طول عرب مشرکان چلے طائف تا سیل لرات لل او دا تغبوت عبادت بے کاؤ او دے با کمایانی کولے سر نوی چھ منگ دا خبر او منو نو بیا خلاق منات ٹکڑے کول واری او بیا چی دا مال را روان دے دا نظرانے را روانی دی دا خیراتونا زکاتونا عشرونا سرسائی را روانی دا خوزی بیا کنا دا خوچی حلواگان را روانی دی دا خوچی بریانیان تیگون را روانی دا چرت بیا ملاوی گی ننم چکم خلق پا دے گردو ناس دی او دا توحید مخالفت کئی ان پا دق وجہ کئی چی دا قرآن منم دا ہر سسکی گی دا بندی گی سر خوری ناغوی نا لارا میں رکھا ہوئے مخنیوے کئی نو غی انکارو کو زوانان ناسیے مشران ناسیے طولو پجولو کی کانیاں چولی دی او امام الانبیاء دا سرد زید ابن حارثہ دے او تاسی پکانولی چدے امام الانبیاء دا سروین چدے پسپلو کی نالین کی لاڑا و علتا جماؤ شو او کی سروین او چشو سومروین اب بیدنی آخر دا منظر گورے کنا جو عجیب عالم جملہ لکلے دا اگوی تأملو وتصوروا هذه المصائب وهذه الأحداث غوروا كي لگ تصوروا كي لگ طائف کے بازار پر لارش پر سوچ کے سوال در تکم ملکن والاو اگو اس تصوروا كي وہی رجل وحید غریب بعید عن اہلہ وعشیرته ووطنه چیو انسان دے ایک آواز دے دی علاقہ دے پپل کلی کی دے دپل پہ علاقہ کی دے دا خاندان دا وطن لرے دے پردیسی شوے دے او گانی پی وری گی چگی دی روڑی دی غوغا گانی دی وینی پی بئی گی نو اگوی جمالا تکون حالته وکیف موقفه فی هذا المقام داغ پزڑ بس تیریگی پاغ بسنگ پدغ ٹیم بداغ حالتوی سوگو مشتا یور وزنگا حافظ ابن کثیر کی لس روزی دا تکلیف برداشت کری دی لس روزی لگتار دا تکلیف ندی اور سو ملا پا بازار کی پکانو اشتے دے تردی پوری نبی علیہ السلام یو باغ توردن نشو باغ اند ملگر نو دا قطبہ و دا شہبہ دے چی باغ توردن نشو ملکن وانو لار دا دا کرو دا انگرو یو باغ دے نبی کریم لار دے ونی لاندے دا وحلا جسنگے ڈڑا اوہلا زید ابن حارثہ زخمی دے دیر آفاز نبی علیہ السلام نمک نبی پاک گئی داوین سومرا مقدس دا داوین سومرا آلہ دا کائنات دا طولو انسانان وینی راجم گئے
دا پیغمبر دا وینی دا یوی قطر مقابلہ بزور ہوئے وینا کو پریگ دے دا کائنات دا طول انسانانو وینی را جمک ہے دا پیغمبر دا خلی دا یوی قطر مقابلہ نشی کولے دا صداو کنا دا خدا وینا تیوی دا صد پارا اللہ دا صد پارا قرآن دا پارا دا توحید دا پارا ملکن والاو کا تاسو دا خلق پا دیر دیوئی موحدینو تاسو دا خلق پا دیر دیوئی ولی خپکیے گئے تاسو دا خوشحالی پکار دا جد پیغمبر دا سنتم پتا سے باندے جندی کی گی تاسو سر پریشانہ کیے گئے تاسو والے غمجن کیے گئے اللہ اکبر پیغمبر ناس دے باقی دا زوی متبنہ چلے دی دا پیغمبر وینا وچے متبن شیوال جوڑی ناس دی نبی علیہ السلام تے دا سکو دوین تقصور دے نو کوئی یو غلام دے نوکرے دے دان داغنوں دے عداس عداس تا ہوئی تالی کے والا دکورو یو گلگو چھے واچو ویدہ منڈا کسی راکلے دے ناس دے داغل یوسف او منڈا یوسف دا نوکر عداس را پاسے راگ نبی کریم ڈڑو اہلی دا ناس دے دا دکورو دا تالے امام الانبیاء تلاس کی خودو نبی علیہ السلام چی انگور تلاس کی کرتا نسوئی بسم اللہ دا چان مخلی دلتا خوچی دے روغ دے کمانڈی نہ بسم اللہ یا نہ پاکی کہ الحمدللہ اڈرقی ہوئی الحمدللہ دیو بھی یہ رشورا روٹائی دیگرہ نہ کڑلا خالی جو دیو کھوڑو چرتا وٹل کے اخرا آخر کے بل موار کو عید کا کنا سٹ نہیں نیولے کنا دا اللہ سر راکا ہے بدبختہ عرض دے نو نبی کریم بسم اللہ کڑلا دا غلام چے دے دے عیسائیوں یودن وی جیسڑیا دا تا کم جملہ ویل بسم اللہ داخل خو بسم اللہ نبی جنی دو بسم اللہ زبی جنی دو خو بسم اللہ تے والعزا والحبل اور تا کم جملہ ویل دا جملہ خودوئی نبی جنی نبی علیہ السلام نے الگ توئی تدکم زے اگا سخت تارو کہو رہے رو اگا وی زدن نینوائیم دا عراق دے علاقے و خار دے نینوا نبی علیہ السلام چی دا جملہ واورے دا گتا دا سے پکتوشو وی خواہ تو زمادر رور دے علاقے کم رور نبی علیہ السلام وی یونس ابن متا دا حضرت یونس علیہ السلام علاقہ دا سڑے نور حیران شو نبی علیہ السلام دوئی اگا سنگا پی جنے نبی علیہ السلام ہوئی اگا زمارور دے اگا اللہ نبی دے اوزدون اللہ نبی اور رسولیم دا اگا حالات اللہ مات قرآن کی خود لی دی چیدائے ہوئے کنا بس دے سڑی یو دا معاملہ کڑا دے الگ او دے نبی علیہ السلام لاسخ پلکو او زر دا نبی کریم وینا سوا گئی یادے دوار انہوں مشرکینوں خطبہ شیبہ چکوئی تو غرور تو لکا زمان دے غلام دے پا کم کار آفتا شو دے من لے گلے سلو دے پا سافتا شو نچے گئے کڑوی آئے راش دے چے سنگ واپس رانے اللہ اکبر اگر تو ادابتا سے چل گاؤ ولی عداس ہوئی بھی پتا میری قسمی ہے زمان مالکانانو وہ آورے دا کم کسنن زخمی دے لہو لوہان دے پوین کی لط پت دے چور چور دے دادا اللہ نبی دے او دا نبیانو سردار دے دادا نبیانو سردار دے نا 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 وہی نہ منے ستا دن ٹک دے سدے ستا دن ٹک دے وہی نہ منے اگوئے ما من لے دے ما من لے دے ما خود دا گلا سنو ما چرگا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ
زویم اللہ ستا فیصلی دیری عجیب دی اللہ بے نیاز بادشاہ اللہ بے حاجت بادشاہ سنگا چپکمو پسی پیغمبر تلے دے منتونے کڑی دی اگا خو محروم دی او دا چاناڑو توقع نوا اللہ اگا دا ایمان دا دولت نمالا مال کو ہدایت ورکولو والا سوک دے وہ سوک دے اللہ دے دا انسانانو دا وسو دے اختیار خبر ندا موحدینو محنت کوئے تاسو کی من کس کمال نو منگا تمرا خیستون نیو منگا دا اللہ سر ذاتی سر رشتم نشت دے بیا پتہ نشت دے چس وجدا کہ اللہ پتروڑاو خلق چی دے سوک دا غوامی چازو تکے نولے دے سوک دا پیرانو بھی چازو تناستے اغسٹی سوک دا بزرگانو قبروں تناستے او موحدینو پتہ نشتے تاسو کس کمال دے کہ اللہ تاسو دا در بدر نہ بچکڑی قرآن تکے نولی ہے وہ پدے باندے الحمدللہ قد اللہ شکر دے چرت ناصر قبروں بہم سٹل او گٹی بہم محل خارق لکی نو چبا ہم کولا دا زمان دوست خبر ہوا دا اللہ احسان دے ذالکا فضل اللہ یعطیہ من یشاء داد اللہ فضل لے رو توجہ بارم پیغمبر دا مقام کی ازاری کڑے دا سے کڑے دا دیر اللہ ازاری کڑے دا دا پیغمبر دا دعا دا تخیمہ لکن والا بٹخیلی والا واؤرے علماء کرام نافتی شیوخ نافتی پیغمبر دغا ٹیم کی دا سے پوری ہو جاڑی اللہ تسوئی سمرہ غم جنزر دے سمرہ درد دلے زر دے اور سمرہ زخمی بدن دے دغا ٹیم کی چی دعا کے نسوئی اللہم اشکو الیکا من مصیبت راضی کنا کم خود تناسی چر تناسی بیا جاڑا پیغمبر سوئی واؤرے دید دید وادا یو لفظ چی دے دادا خالق اور دا مخلوق فرق بوائے بیانے دادا عابد اور دا معبود بمین کے فرق گئے دادا حاجت روا مشکل کشاو دا محتاج بمین کے فرق گئی دادا محبوب اور دا معبود ترمین زا فرق گئی دادا رسول او دا اللہ بما بین کی فرق گئی سوئی اللہم اشکو الیکا ذوف قوتی وقلت حیلتی وحوانی علی الناس انت رب المستضعفین انت رب المستضعفین اللہ دا اخبلی بے وسیع بیچارے اللہ دا اخبلی کمزورے اللہ دا اخبلی کم نائے گئے شکوت دے شکایت چاہتا گوما تاتا گوما اللہ تاتا جارم یا اللہ الہ من تکلونی الہ من تکلونی اللہ تازہ چاہت اس پار لیما الہ عدوین یتجہمنی اللہ سبی دویتا والا کریم جب میں دکانو باران ورولے دے اللہ زماوی نے جائز کرے دا بیوہل زما سر زخمی کرے دے اللہ الہ عدوین یتجہمنی یا اللہ اے اللہ زدوین سر بیاتا تلا فریاد کن یا اللہ جلا ابالی لا ابالی اللم یکن بک علی غضب اللہ جتا ناراض میں تو سنے مظمہ پدی تکلیف باندے پروانشتا جتا خپا نہیں اللہ پدی میں پرواہ نشتا ایس پرواہ لا ابالی اللم یکن بک علی غضب یا اللہ ایس پروان نشتے دارب اشعار را تیار آیات شل اللہ
شاعر وئی بس مدتی موقی سرڑیر لگی سوئی وی فلیتک تحلو والحیات مریرت فلیتک تحلو والحیات مریرت ولیتک ترضا والانام غضاب ولیت الذی بینی وبینک عامر وبینی وبین العالمین خراب اذا صح منک الود فالکل حین اذا صح منک الود فالکل حین وکل الذی فوق التراب تراب سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر سوئی وی فلیتک تحلو والحیات مریرت اللہ چترا تخوگ شی فلیتک تحلو والحیات مریرت اللہ چترا تخوگ شی نکدا طول جن میں تریخ زخر شین پروا ولیتک تحلو والحیات مریرت ولیتک ترضا والانام غضاب اللہ جترا نرضائی کٹول جہان ناراضی نظما پہ پروا جہان دے ناراض پروا نشتہ دے ولیت اللذی بینی وبینک عامرون ولیت الذی بینی وبینک عامر وبینی وبین العالمین خراب اللہ چزما استاد تعلقات برابر وی لیت بینی وبینک عامر اللہ چزما استاد تعلقات برابر وی نو وبینی وبین العالمین خراب کد طول جہان سر میں خرابی نو پروان نشت دے دو پختو یو شاعر وی گامبا اخلم پلمبو کی خوچترا نرازی وے پروامی نشت دے اللہ خوچتر رضائے ستا میں ربانی رباندی پیغمبر دغزے نروان شو روان شو انور دے نبی کریم بخاری روایت تے گورم دوار یزی او ٹکڑی پا ماں باندے سورے کڑے دے زداغی دا سوری دلان دے روانیم اللہ تکلیف ورکی مصیبت ورکی وہ مصیبت کی یوازی نپری نسل گورم دوار یزی دی ٹکڑی دلان دے روانیم وچے دا سے میں پر مخدا سے لو قتل کہ امی قتل جبریل راگے اللہ سوک راگے جبریل راگے اور چلے گا السلام علیکہ یا رسول اللہ اللہ حبیب السلام دیوی بھائی وعلیکم السلام سلام میں جواب میں ورکو جبریل وی یا رسول اللہ ستاد قوم رویہ اللہ اولی دلا ستا قوم چتالا کمی بدردی ہوئی اللہ دا ہر سواوری دل او تاس جویل دی اللہ دا ہر سولی دل وائیوری دل پیغمبرہ ہاذا ملک الجبال اید اللہ حبیبہ دا زمان سرا دا غرنو ملائکہ دا ڈیوٹی اللہ پا غرون لگولا ہاذا ملک الجبال دا غرون ملائکہ دا بس تو حکم کوا تو حکم کوا کہ حکم کئے بس تک کرے غرون با پیرا یوزے کی دا طائف کے دے دا با ٹول لپت کی دا دے نسلون با ختم کی اللہ جگنا چور دے کی وار ملک نوالا واقعی اس اللہ نبی ویلی دما پیغمبر تا چیتر رحمت للعالمین پیغمبر دمخن وینا پاکی او یودم وی اللہ لا بل ارجو ان يخرج الله من اصلابهم من يعبد الله وحده ولا يشرك به شيئا اللہ زماوینا ما تکلیفنا معاف دی اللہ خزدہ سوال کون جدتے دا سے پیدا
دادی کہ دا اللہ عبادت کی پتوحید سرا او دا اللہ سرا سوک شریک تکلیف خیر دے حضرم جدی کہ اللہ موحدین پیدا کی دا پیغمبر دی واقعی کی دیر عبرتون دی دیر درس دے موتا کا اکنزل شنو پروا دے خپکے گئے ماں کوش ہوئے دے خوشحالے گئے خپل بہم کنزی پردی بہم کنزی تو متون ہم لگی بہتانون بہم لگی خوچرے با خدرے گئے نا داد پیغمبر اخلاق دی محبت کی یوں جس نے دریا بہائے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی جیتا جو سر لینے آئے یہ بندہ نوازی کے جوہر دکھائے یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھائے جوہر جواہر لٹائے برداشت کوئے با پرواہ بن کوئے زک اللہ خل پیغمبر تم داوے پیغمبرہ دل پرواہن کی اما بنعمت ربکا فحدث تعلمی دیر لوے نعمت در کھڑے دے چے قرآن خلق کی ہر سوئی تدا بیانوا بیانوا بستا دا کر دے خلق میں پرواہ مکوا شاعر ہوئی غرفی تم اندیش سے غوغائے رقیبا غرفی تم اندیش سے غوغائے رقیبا آواز سگاں کم کو نظر گدارا اس پوپا کا پابا دے پرواہ مکوئے ہر شیزان زن لے ڈیوٹی دا صدا جس پی ڈیوٹی دا دا غپا اگر اخبر ڈیوٹی کئی اگر بغاپی اگر تسم ہوئے اور دس پو دا غپا دا وجی چرے دا فقیرانو پر ہوزے کے کمیں ندے راگلے نرازی دو بخپل کار کئی اور سومرچی بات مخالف نہ چلی ان اقبال سوئی وی تم بھی یہ بات مخالف سے نہ گھبرائے عقاب یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے چلی گی تاسو نور اچھتے گئے پرواہ پہ مکوئے منگم خلق تداداوت ورکو منتار سوئے خیر زمان جو خبر سٹڈی ہونا شوئے منگم داداوت ورکو منگ سے وہ دو باتیں اگر ہماری سن لیں وہ دو باتیں اگر ہماری سن لیں تو ہم 100 گالیاں سہ لیں منظور دا کنا وہ دو باتیں اگر ہماری سن لیں تو ہم 100 گالیاں سہ لیں ہمیں اپنے مطلب سے مطلب ہے وہ جو چاہے ہمیں کہہ ہمیں اپنے مطلب سے مطلب ہے وہ جو چاہیں ہمیں کہہ لیں منگدہ پلکار سرکار دیں ہر سچ ہوئی لیا بھئی بس تاسو قرآن بیان ہوئے وہ کہے دے قوم خیر خواہیو کہے دے ملک خیر خواہیو کہے اور دے قوم دے ملک خیر خواہی دی کی دا جدی تدا اللہ کتاب خیر سورتو خیر اللہ کتاب اور دو ہے دا قوم خیر خواہی دیکھ کے دا دمال خیر خواہی دیکھ کے دا اللہ دے زمانگا استاذ و حاضری قبول اور منظور کی بیاننا بجاری بھی ملگری کے نئے زندگی باقی ملاقات باقی آخر دعوانا